Sir يار مير، ها، مان چوٿون ڏينهن آهي ته ڌپ آئي آ. اهڙي مهل ان لانچر ظاهر ٿيو آهي نه ان باغو ڪيرو ئي ظاهر ٿيو آهي يار. ادا هاڻي روئڻ بند ڪر. چوندا آهن نه، انڌي جو اڳيون روئڻ اکين جو زيان ٿي. مان وٽ ڀائو ڪجهه نه ٿي. انڌو؟ مان انڌو ٿيم نه. گلي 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 توکي مان پاڻ ئي بيزار ٿي ويو آهيان توکون، تون مان کون. هاڻي ڳالهه ٻڌ، آخري اسٽاپ کيري جو هي ٿي. ها. جاڏو ايندو آهي، ڇو ته مشهور هاڻ پر هتي اچي هيئن ٽپ کائيندو آهي، هيئن فوٽو ڪڍندو آهي، سيلفيون، ٽڪ ٽاڪ، معنيٰ هتي ضرور ايندو ٿي. وتائي فقير چواڻي ٿي چور جيئن نه چوري ٿي وئي، وٺي وڃي مقام تي بيهايو هئين، چي ٿا چور هتي ايندو، پڇنس پيا هتي ڪيئن ايندو، چي مرڻ کان پوء ته ايندو نه. معنيٰ کيرو آخري انتظار گاهه هي ئي آ. هي ئي آ، معنيٰ گهر نه ويندو آ پيا اڳ ۾ هتي ايندو آ پوء گهر ويندو آ. اچي کيرو يار، مان ته ذليل ٿي ويو آهيان توهان جي نڪ جيڪو آ کيري جو انتظار لنچر جو. وعليڪم السلام، وعليڪم السلام. اڙي ڪاٿي ادا مان سڃاڻي مان ايڏي خير ته روئين ڇو ٿو، کلين ڇو؟ اڙي چوٿون ڏينهن آهي ته مان ڌپ آئي آهي، نڀاڳو منهنجي پڙ چڙهي ويو آهي، تون الائي ڪاٿي آهي. خير ته آهي، الله خير نڀاڳو آهيان اڃا مان، نڀاڳو آهيان، وري وري پٽين ٿو پيو. هڪڙو منٽ بيهه ته سهي، ڇو ڳوٺ ۾ ته خير آهي. 2 منٽ چپ ڪري بيهه، 2 منٽ چپ ڪري، مس ته مليو آهي. ڳوٺ ۾ ته خير آهي نه؟ خير آهي، سڀ ڪجهه خير آهي. چاچو به خوش آهي نه؟ ها خوش آهي. پوء روئين ڇو ٿو، ڇا مسئلو آهي؟ اڙي مان روئان ان ڪري ٿو، مان آيم چوٿون ڏينهن آهي متو هتي لنچ رهيو، توهان وٽ ٻڌو هو متو هن سان وڊيو وڊيو ٻه ٽي ڀرائيندم، ان ڪري مونکي چوٿون ڏينهن هتي مان پيو آهيان، نه تون ظاهر آهين نه اهو ظاهر آهي، هن نڀاڳي جي ڦڙ چڙهي ويو آهي مان. بابا لانچر خان مان وٽ هيو، ان کي بڪ ڪرايو گامون استاد سهراب سومري، 3-4 ڏينهن شڪارپور وياسين ڀا، وڏا ويڊيا ٺاهيائونسين، مشهور ماڻهو آ نه. الله. يقين ڪري هاڻي لٿو نه جيئن ويگن کان گهرئون فون آيو، چي يار مان هفتو کن وڃان ٿو گهر. ۽ مان هتي ان جي انتظار ۾ ويٺو آهيان، وري تون ان کي ڇڏي، اڙي گهٽ ۾ گهٽ مان کي پڇين ته ها. پوء گهٽ ۾ گهٽ مان ڏي فون ته ڪري ها. کڻي پوء نڀاڳا فونيون گهڻيون ڪيون ته مان ڇڏي مان. ويڊيا ٺاهيون پيا نه واقعي. پوء مان تو گهڻيون فون ڪئي، ڪنهن مهل نمبر جواب وصول نہیں هو رها، ڪنهن مهل ڪيئن ڪنهن مهل ڪيئن، مان کان پڇ نه. هاڻي ڳالهه ٻڌو، توهان پنهنجو مسئلو حل ڪيو، روئو به سهي، هڪ ٻئي کي پرچايو به سهي، ڳوڙها به هڪ ٻئي جا اگهو، مان هاڻي هلائين ٿو 3 ڏينهن گلي گلي مان توکي، مان پورو ٿي ويو هاڻي هن جي ڳچي ۾ آ، مان هلائين ٿو هيري تڪ. ڪيو ڇا ٿي؟ ڪيو ڇا ٿي اهڙي مهل ٿيڙي تون؟ مان هلائين ٿو، توکي مان ڪو بيزار ڪيو آ؟ ها ٻڌاء، توکي مان تڪليف ڏني آ؟ ها بيهو هو همراهه سري مان اچان ٿو. ڪهڙو؟ اهو بيٺو آ، مان اچان ٿو. ڪاٿي؟ ڪاٿي؟ بابا هاڻي تون هفتو مان وٽ اڃا ٻيو رهه. اهڙا نڀاڳا به رکيو ويٺو آهين تون اڃا. ڇا ڪيون مڙئي زمانو آ هلايون ٿا. توکي 4 ڏينهن ٿي ويا آهن. 4 ڏينهن. بابا هاڻي مان ڳالهائي ڏسان پڇا ڪيان. پڇيس ته يار، پڇيس ته يار. ڏسان نه ويو آ ته چوانس موٽي آ. موٽي آ وارو ڪر يار، هي ڪتا ڪم يار. وڃيس اٿي رنگ. وڃيس. الله ڪندو کڻندو، الله ڪندو کڻندو. ها لاچار خان ڇا حال آ؟ ڏي حال اهو ڪوچ ۾ ته نه ويٺو آهي نه اڃا. وئي ها ڪڏهن موٽندين پوء؟ يار مان جو تو ڏانهن مارو ماسا ٿي ويو ايڏي مان وٽ آيو ڪو چوٿون ڏينهن آ رهيل هو هتي اسان کي خبر نهي مان جيئن توکي ڇڏي چونڪ تي هتي آيو آهيان ته گهر ويٺو آ. موٽي آ بابا هاڻي تون ڪرايو ڇڏ ڪلينڊر کي ڪرايو ڏينديس نه. گهڻو اٿس؟ 130 رپيا اٿس. ڏيونس ٿا، ڏيونس ٿا. ڇڏ ڪلينڊر کي چئو اهي 130 توکي پڳا چو ڪوچ کي روڪ مان کي لاء. خيرات آ ڳوٺ ڏي. چئو ڇڏ خيرات، خدا واسطي هر ڪو کائي ويندو. هو چئي ٿو خيرات آ وڏي مان اها کائي چا. خدا واسطي هر ڪو کائي ويندو خيرات چئو. تون نه وڃ ڪو مسئلو ناهي چئو. اي ڳالهائي ڳالهائي ماسا ٿي منهنجو ها. او ابا لانچر ابا ڪاٿي آ؟ مان ايڊي ابا مان کيري جو دوست آ. ماسات. اهو ته آهيان دوست ماسات رشتو بقا پاڻ ۾ رتون. تون مون کي نٿو سڃاڻين؟ کڻي نه سڃاڻ ته نه سڃاڻ ابا اچ وارو ڪر. هي کيري کي ڏس کيري سان ڳالهائي ان کي ڏس مان رهيو پيو هتي. هي ڳالهائي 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 کيري. ابا چويس هيڏي هيڏي ٻڌ چويس چو ڪي به ڪري اچ. چو ان سان ڪجهه مسئلو آ چوي ٿو پوئتي موٽي. ڇڏ ته ڳالهايان ته. ڳالهائي ڳالهائي. هلو هلو. آ واء ڪٽيو ڪٽيو لعنت. بيهه بيهه چويس اچ ڪي به ڪري اچ ابا. ڇڏيس ڳالهايو نه پنهنجي پٽڪي ۾ آ ٿورو. ڳالهائي ڳالهائي. هي ميڪو مير نڀاڳو ماکي ملي ويو، خبر نٿي پئي. ادي وعليڪم السلام ڀيڻ. هلو هر ڪمپيوٽر واري مائي ڳالهائي ٿي. اڙي ان سان ڳالهائي ڇڏ. نمبر بند ڪيائين نه، مائي چئي ٿي نوٽ ته پونٽ سان لائي ڇا. ٻيهر ملايو، ملائي ٻڌ. پاور آف هئي الائي ڪيئن چوندا آهيو بند ڪري ويو. هل تون هاڻي هفتو مان وٽ رهو، موٽي ايندو تنهنجا ويڊيا به ٺهرائيندم، فوٽو به ٽڪ ٽاڪ به ڪڍائيندم، اچ تون. هفتو؟ رهندين ته منهنجي گهر ماني ٽڪي مان ڏيندومانء، ڪپڙا به مان ڏيندومانء، تون اچ. تنهنجا ڪپڙا مان کي ڪڏهن پورا پوندا؟ اڙي پورا پهچي ويا اداري نه ڙي فرق آهي، هتي آ مان هتي آ ڪيئن نه ايندو. ٻڌ متان کولي نمبر يار، ڏس ڏس ٻيو نمبر هوندو هجي متان اهو کوليل هجي، سما به پتلائيندا هل نه وري. نمبر ئي بند اٿس، تون اچ مان وٽ رهو، مان وٽ رهو، مان گهرائيندم يا هاٿي پئسا ڪار جا ڪار ڪرائي هلون، جاٿي ڪوچ پڳو آهي اتي لاهيون هلي. ائين ڪيون؟ ها پوء ائين ڪر. 130 رپيا ڪوڙا رپو ڪري. نه لٿو نه لاٿو. مان ڀريان پوء چوانس پيو نه. پوء هاڻي مان اڙي ڪئي ٿي. وارو ڪر وارو ڪر وارو ڪر وارو. هلو ها اچ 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 ابا لٿو ٿي ڪوچ کان. لٿو؟ ڪاٿي پڳو هاڻي نظر واهه تي. بس اتو کڻ اچون ٿا اسڪوٽر تي اتي ئي بيهه اچ اچ لٿو ٿي اچ هلي آ.